بسم الله الرحمن الرحیم. با سلام و درود خدمت تمام شما عزیزای بیننده. امروز در سر بند دهقانه و می‌خواهیم که بریم آب بند دهقان را تا دریای ارغنداب را برسانیم. دوستا، آب بند دهقان اولین بار در داخل از این حوض ذخیره میشه و مره برای زمین‌های زراعتی کشاورزا. سلام علیکم. خوبی جان، جوره، بخیر، سلامتی. خو ای آب از بند دهقان هم ده دیگه. آره، ورزه ای بند از اون چم ده آو. خب ای ماشاءالله خوب آب زیاده دیگه، کشاورزا د نظرم خوب راضیه، دچار کمبود آب نیه دیگه. نه، نام خدا دیگه امسال بیخی همو تا پیرمویه که بیخی بیخی راضی راضیه دیگه. خدا رو شکر که کشت امسال که بیخی از شد بود. نوبت خو نشده آو تا بالا؟ نه نه، نوبت هیچ، نوبت هر کس که آو رو می‌گیره از اون میگه برو آو رو بگیره، در کار تکنیک ما دوری در قل لکنم دیگه، به درد از من نمی‌خوره، میگه اضافه شده. راجع به کشت خو بگین، امسال چقدر کشت کدین در اینجی؟ امسال سیدآباد نام خدا بیخی کشته دیگه، یه کشت نمنده. خب ماشاءالله آب هم پیرموی دیگه، مردم تا تنسته کشت ده. آره، نام خدا دیگه ما حالا بر فعلا کس در نواز کوی کدم بیرو چیز قصد تخم زردک بیرو که زردک هم کشت، امید خدا. بیخی دیگه که است آب پیرموی شکر دیگه، چیکه زمنا است کشت نکنی. خب به غیر از زردک دیگه خیلی کشت کدین؟ همی چیز سبزیجات هر چیز که بگی است. خو امسال هر کس میگه بیا سبزی ور بخر، میگه ما خودم درم، ده کارم نیست. آره، بیخی دیگه شکر همه چیز پیرمویه. پیش از بند چه رقم بود وضعیت کشت کاری؟ سبزی موزی کشت می‌کردین، نمی‌کردین؟ نه نه نه، یه چیز خدا نبود. هر کس که است که میمد می‌گفت که اگو پایپا و بیدی ما رو، می‌گفت نمیشه. یه چیز می‌گفت درک نیست، می‌گفت عزیز ایلا توره نگی که اوقات رو تلخ کنی. ها، ما در یاد ماست سیدآباد والا غیتا بود، آو خوردن هم خیلی در مشکلی پیدا می‌کرد. آره، خیلی مشکل بود. آین از بال از تقریبا چند صد متر بالتر کسه. ارمیزون یکی دو کس در ڈوله از این پشت کدم برد 20 لیتره، خو یکی دو از قل ریگ در ڈوله در پشت آو خوردن میورد. یال شکر فضل خدا را. یال دیگه مهربانی خدا دیگه بیخی پیرمو پیرمویا. بیا بچه بیل بوبر که ما خب پیام شم بلده کسایی که همی بند را کمک کده تا جور شنه، چی گفتنی درین بلده ازوا؟ خدا وره خیر بیده، خدا مردایش بیامرزه، خدا وره در دین دنیا خوار نکنه که همی کار بخشی از مو کده دیگه، خدا وره اجرش در دنیا و آخرت بیده. ما از او خیلی خوشه، خیلی راضی از او برادرها که کمک کده. خیلی تشکر از او، خدا مردایش بیامرزه. در بند دهقان دیگه کار مار منده نمنده؟ کار اونجا منده، کار زیاد منده دیگه مقصد. یک ریگگیر باید جور شنه، نه؟ آره، ریگگیر جور شنه دیگه. اینجا کس مردم خیلی در تفریح مایه، اونجا کس گو چیزای جور شنه، باید جور شنه، نه؟ آره. شما ما دهقانی چند خانه رو منید؟ از ما چهار خانه دیگه نام خدا. خب، چهار خانه. آره آره، در شیو از نجگلی هم بود هر سال که امسال گفتم همی سیدآباد رو بیله ما پیش مبرم دیگه، اوش را گفتمش بس دیگه، همی سیدآباد والا رو بیله کسته. آره، چهار خانه رو بیله یک نفر. آره، بیله آو درینه دیگه. شکر کردی بچه کم کم کمک نکنه دیگه، خودم ضعیف شدم، خو کار نمی‌تونم. نه، شما تا بال جوانید. نه دیگه، کردی بچه کمک نه دیگه، دستشون درد نکنه، نه دیگه، خودم پیر دیگه، حالی همو تنیه؟ نه، به خدا جوانیم، به خدا رقم نگین. نه، سلامت باش. ما با اجازه شم دیگه در قریه های پایین تر برید که نظریات از وا چیه درباره بند؟ امی ما که خبر درم هم تا تیلم را بیخی راضیه، بیخی دیگه خوشبینه دیگه. اونجا که نقل میشه دیگه بیخی میگه خدا همو کسا را اجر بده، خیر بده که کمک کده این چی. آره، خب، خدا حافظ دیگه، بخیر، سلامت باشین. دوستای عزیز، مو دم قریه هسته که دم زیر بند دهقانه و تا جایی که همینجی مشاهده از نزدیک هیچ زمینی خالی نمانده. امی بند رسول الله آوش به اندازه یک دهقان یا زیادتره؟ اندازه چهار دهقان. خب، این طرف گندم و این طرف پیشرقه و چهار طرف مثل سرسبزی. امی سومین جوی دیگه که همزمان دهاقین برده و آبیاری نداره دیگه. ناراحتی بود. حتی روزی هم شده که برادرا قنجقه بیل کو بل کو بیل و سنگ بل کو بیل، بخی قنجقه کلین بل یک دیگه خو میگه والله تو چرا آو از مر بردی، تو چرا آو از مر بردی، آو کم است. خب از یک دور که فکر که حساب کنی گلم نی از